Allez, on attaque le cellier. حبيت نصوره لكم في l'état actuel نتاعو باش نجمو تعملوا la comparaison de avant et après. Il faut dire راني عمري je me suis jamais investi فيه السليer que ce soit en temps ou en argent. استعملت ديما des meubles les meubles اللي استعملتهم هوني c'est des meubles de récup. هذاك c'est un meuble جبته d'étudiant من l'appart d'étudiant. C'était des étagères نتاع حوايج ودايوغ ماهمش مجعولين باش يرفعوا un poids كبير de telle façon les étagères sont courbées كما تراو هنايا. معناها c'était urgent de les changer sinon كلشي باش يطيح. دونك هوني عندي la partie cellier عندي هذا armoire دونك هذم هوني نحط الماكله نتاعي. وهوني هوني سي قربج بلوتو هذايا نتاع هذا حاسيلو سي une sorte de glacière. هوني الماتيريال دو بانتور خاطر ça m'arrive de faire de la peinture. حليب حاسيلو وهذوما سي دي زاشا عملتهم ريسامون دونك خليتهم غاديك مزدت. وهوني ماتريال التصوير نتاعي دونك je voulais tout changer, sortir tout ça, nettoyer, changer des bocaux si j'en aurais besoin. خاطر عندي bon des bocaux هذوما باهين مي عندي دي بوكو من تالي نحب نبدلهم نحبهم يوليو كلهم كيف بعضهم لي بوكو. Et pour ce faire j'ai commandé des trucs من Ikea. J'ai commandé des étagères de la gamme Omar. تو تشوفوهم كيفاش نركبهم لي étagères باش نحي هذايا حصيلو وباش نحاول جو ستوك كل شيء. هذه سي لا بارتي سيليer وهذايا سي لا بارتي buanderie اللي زاده à refaire. على كيف زاده البيوندري زاده ما كسرتش كرايمي فيها. Et récemment j'ai commencé en fait je vais utiliser des meubles de récup زاده اما اللي يرفع اكثر. c'est un meuble اللي كان عندي في بلاصه اخرى في الدار باش نهبطو. c'est une étagère c'est pas un meuble معناها en bois باش نجم نحاول جو ستوك تو سا بنظام سورتو باش واحد توتي فيزيبل عنده يعرف شو عنده وش ما عندوش وتبدا منظمه وتبدا اغريابل ان فيت كي تدخل. en fait avant il y avait les deux machines باش نحط لكم تصويره. il y avait deux machines en fait. les deux machines étaient واحده منها et ça prenait énormément d'espace. Et du coup, لقيت ce meuble, ce kit plutôt de superposition. Franchement, je le conseille vivement. تنحطه لكم في البار d'infos من لوطا. Franchement, je le conseille vivement. على خاطر ça permet de gagner énormément d'espace. Ou franchement, il est bien solide. Ça fait plus qu'un mois que je l'utilise. Et j'en suis vraiment satisfait. الفيديو هذه مش باش نوريكم cette partie على خاطر مازلت معناها سي ان كور ومازلت مش توا باش نعمل فيها حاجه هكا فريمون اكسبسيونيل. توا سي de la récup كما قلت لكم. دونك باش نتلهيو la partie cellier en plus ça va avec le thème de ma chaîne. donc اقعدوا معايا. حاجة بديت بها هي مشيت غسلت لي بوكو اللي شريتهم من اكسيون من ايكيا pour profiter en fait قبل ما الكوجينة تتعبي لي خاطر باش نفرغ السلية في الكوجينة يوغا بلو دو بلاس. ومن بعد بديت ليتاب بتاع تفريغ السلية. قاعدة نفرغ في السلية الكل وقاعدة نحط فيهم في الكوجينة. ومن بعد ما فرغت السلية توا قاعدة ننظف في لي مور وفي لو سول ننظف في كل شيء حاسيلو بالليبونج ماجيك اللي خديتها من شي اكسيون. vous allez voir action ça va être le sponsor officiel نتاعي المرة هذه. ومن بعد ما نظفت لابيس بديت في المونتاج دو موبل ou plutôt les étagères اللي شريتهم من إيكيا de la gamme Omar. Franchement, j'ai adoré ces étagères على خاطر non seulement le montage était vraiment un jeu d'enfant, juste il faut comprendre le mécanisme de l'eau ومن بعد c'est vraiment un jeu d'enfant. Et puis elles sont robustes ويرفعوا بالكدا ومزيانين et ça éclaire la pièce ويخليوها تظهر أكبر. La gamme Omar dit différentes étagères ou à mettre la composition wahdi selon les mesures متاع la pièce.
تو نحط لكم toutes les informations et tous les liens dans la barre d'infos. وتوا نخليكم تشوفوا l'état de ma cuisine بعد ما فرغت le cellier. حسيلو j'ai paniqué quand j'ai vu ça. قلت par où je vais commencer, comment je vais faire. Anaouine, c'est allé. C'était vraiment horrible de voir tout ça. أول حاجة بديت نعمل فيها هي le tri où j'ai regroupé les bocaux et les boîtes selon leur type. باش نجم بعد نفهم روحي quand je vais باش نعبي في les nouveaux bocaux. نقول لكم هذا c'est un travail qui m'a pris beaucoup de temps خاطر non seulement j'ai fait le tri et puis حاولت ننظم le maximum pour que je puisse travailler من بعد خاطر في الفوضى هذه ندخل بعضي ونجم نعمل حتى شيء. plan de travail حطيت les bocaux اللي شريتهم واللي غسلتهم bien sûr وشيحتهم مليح. هذوما لي بوكو ان بامبو خذيتهم من ايكيا. جو مو رابيل بلو دي بري اما تنحط لكم توت لي زانفو في لا بار دانفو. هذوما سي دي بوكو خذيتهم من شي اكسيون اللي سومهم 1 اورو وكالك. هذوما برشا تعرفوهم نورمالمون باغي. هذوما من ايكيا بلوتو والاخرين خذيتهم من اكسيون حسيلو عمل ديفيرونت كومبوزيسيون. توا بديت قاعدة نعبي في اللي بوكو متاعي selon le type du contenant. هوني مثلا قاعدة نعبي في اللي فيكولون مع بعضهم في دي بوكو يشبهوا لبعضهم باش من بعد يبدو تعقلهم ويبدو أزين حتى في الفيزوال. أنا عندي نواصر كانت محطوطة في الباكو متاعها نجيبها من تونس النواصر هذيا. دونك توا فرغتها في بوكال اون فيغ والحلال مباغي. حتصيروا حضرت المونة متاعي ومونة رمضان الكل من الحلال من النواصر للمحمصة. جو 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 المحمصة راني جربت أول مرة سنة هذيا المحمصة باكوات. franchement elle n'est pas mal du tout. Et j'ai fait pareil avec les pâtes. هذوما c'est des boîtes خديتهم من جيفي il y a quelques années. أما مازالوا يبيعوا فيهم. حطيت هوني les légumineuses pareil, les farines et je me suis rendu compte que j'ai plein de types de farines اللي نسيتهم حسيلو. donc توا tout est clair. كل شيء عندي قدامي نراه. عندي différents types de farines que ça soit sans gluten ولا faible IG indice glycémique. soit lisible بالنسبة لي عملت des étiquettes عملتهم بالordinateur. خذيت بكانفا منعرفش si vous connaissez le logiciel c'est une appli plutôt. تنحط لكم le lien متاعها و j'ai créé mes étiquettes selon le type. les légumineuses وحدهم les gâteaux وحدهم tout ce qui est farine وحده حسيلو. سي عملت جو عليهم وطبعتهم بالامبريمونت. هذا سي ان بابيي اوتوكولون خذيته سور امازون. نحط لكم باغي لو لين عاوني على الاخر على خاطر ما نستحقش نزيد لا كول لا سكوتش لا حتى شيء. J'ai voulu faire des affiches. هذوما c'est des tableaux هذوكم متاع l'acrylique شريتهم de chez Action. وهذوما c'est des affiches طبعتهم sur internet. لقيتهم طبعتهم في هذايا le papier autocollant ولصقتهم في الافيش متاعي وزدتهم من بعد. هوني ما صورتش cette étape اما زدتهم un film transparent pour les protéger. هوني توا حطيت لي زيتاجير متاعي في بلاصتهم وبديت نحاول نعمل اون ديسبوزيسيون لي اكسسوار اللي عندي. لي بواط هذوكم اون بوا من ايكيا. لي بانيي بلون باغاي دو شي ايكيا. هذوما لي بانيي اللي قاعده نعلق فيهم تابعين باغاي دو شي ايكيا تابعين لا غام اومار شريتهم معاهم مع لي زيتاجير. وهذوما زاده كيف سي دي بلاتو اون الو باغاي دو شي اومار لا غام اومار. كهاو توا كل يد شادت اختها وبديت ننظم في اللي بوكو متاعي في بلاصتهم. قاعدة نحط فيهم سولون لو تيب نتاعهم. حطيت هذايا بديت باللي فيكولون خاطر ديما نستعمل لي فيكولون كو سا سوا لي بات ولا لو ري ولا لا سمول. حطيتهم مع بعضهم في اول وحده تعرضني خاطر ديما نستعملها سولون انتي وشنية تستعمل اكثر حاجه.
وهوني قاعدة نحط في les différents types de farine. حسيلو j'ai halluciné quand j'ai vu قداش عندي من باكو فارينة مخبي ما فقتش بيه. حسيلو كان يعملوا confinement توا je serais vraiment à l'abri. نجم حتى نبيعوا فارينة مارشينوار tellement قعد لي هكا j'accumule كل مرة sans m'en rendre compte. D'où l'intérêt متاع un cellier bien organisé هكاك تشوف vraiment شنيا عندك وش ما عندكش. C'est des étagères ou des étages, je sais pas comment on les appelle. Je les ai achetés de chez Lidl il y a quelque temps. وخرجتهم كنت حاطتهم وحاطه فيهم معون خرجتهم خاطر je trouve que c'est sympa de voir les boîtes de conserve اللي عندك surtout les boîtes de conserve qui يتخباو وما تعرفش شنو عندك وما عندكش donc je trouve que c'est important que يبداو visible. C'est la machine à pâte كنت بخبيها ما كنتش نستعملها جملة توا خرجتها باش نراها و je serais tentée باش نستعملها. بوات شريتهم دو شي اكسيون حطيت فيهم لي ريزيرف نتاعي الحاجات اللي مش باش نستعملهم على الانستون تي او كيما الروز كيما المايزينا خاطر ديجا عبيت دي بوكو دونك نخليهم وقت اللي يوفيولي جو فيريفي سي جون m'en reste dans ces boîtes ou pas. Sinon, je suis une grande fan de la cuisine asiatique, donc عندي برشا حاجات asiatiques. ذاك علاش j'ai réservé une boîte complète حطيت فيها les ingrédients اللي عندي asiat. هكاك نجبد لا بواط ونستعمل ومن بعد نرجع كل شيء يبدا regroupé مع بعض وديما نعملها الحكايه هذه. Je trouve que c'est très pratique. ما تنساوش حاجه très importante, les objets lourds ديما نحطوهم en bas des étagères. Et donc c'est des boîtes de superposition. شريتهم من جيفي il y a quelques années. حطيت فيهم tout ce qui est levure, sucre vanille, tout ce qui concerne la pâtisserie. حطيتهم فيهم باش يتلموا كل شيء مع بعضه. Pareil pour les cubes garnis. فرغتهم حطيتهم dans une petite boîte اللي خديتها من جيفي. هوني قاعدة نعبي في دي بوكو بدي زيبيس بكلكو زيبيس مش كل شيء حطيته هوني خاطر الباقي حطيته في الكوجينة. هذوما سي دي بوكو خديتهم دو شي اكسيون ب 45 سنتيم لو بوكال. ils sont basiques mais ils font très bien l'affaire. Pareil, حطيت des petits gâteaux في un bocal mais je vous avoue راهو c'est juste pour la vidéo pour que ça fasse joli. حطيت لي فروي سيك في دي بوكو يشبهوا لبعضهم وحطيتهم زاده بحذا بعضهم. هذوم سي دي بوكو شريتهم من ليدل وفما شكون شريته من جيفي مي سا في فريمون ان مومون ما نعرفش كان باش تلقاو منهم توا ولا. Pour la suite حاول je regroupe في les paniers الحاجات اللي de même type. Par exemple هوني tout ce qui concerne gâteau هكاك c'est plus pratique pour moi نجبت le panier complet نستعمل ومن بعد نرجعه. زادا les petits électroménagers على برا باش يبدا plus accessible. هوني حطيت لي بوكو دي زيبيس في سو بريزونطوار اللي شريته دو شي اكسيون. كيما قلت لكم راهو الفيديو هذه اي سبونسوريزي بار ايكيا اي اكسيون. نفدلك بيان سور كل شيء بفلوسي راهو اما كل شيء شريته من عنده. هذا normalement c'est un présentoir pour bougies اما نستعملته pour les épices mais je trouve que le résultat est plutôt sympathique. En plus la couleur elle matche bien avec les étagères. عملت زادا un petit coin à thé خاطرني je suis une grande fan de thé. نشرب برشا انواع التي الشاي دونك عملت لي كوان نتاعي دو تي وحطيت هوني حطيت زالي فوار حطيت لي بواط وحطيت دي انفيزيون اكسيتيرا. هذوما سي دي بوكو خديتهم je ne me rappelle plus ça fait tellement longtemps. je pense que de chez Action خديتهم هذوما. Et cette boîte جاتني cadeau يعجبني حاسيلو c'est comme un livre où à l'intérieur il y a des infusions de thé. كل مرة je l'alimente de des infusions je dote. Ce mortier شريته من Ikea, je l'adore. Il est à 12 € mais il est magnifique. Je continue à organiser mes produits selon le type interne. هوني la partie petit déj حطيت le café حطيت البسيسة حطيت le panier نتاع les œufs اللي شريته il y a quelques années من Maison du Monde mais je pense qu'il existe encore. حطيت les petits électroménagers اللي نستعملهم ديما.
C'est une petite étagère خديتها pour les fruits et légumes وحطيت فيها زيادة الحاجات اللي نستعملهم assez souvent كيما les huiles هذوكم c'est une boîte ماخذتها من Action حطيت فيها les huiles اللي نستعملهم وحطيت زيادة les sucres de substitution l'huile de coco حسيلو حاجات نستعملهم assez souvent ومن لوطا حطيت les légumes حطيت البصل والبطاطا patate douce les légumes اللي يتحطوا à l'extérieur à température ambiante et pareil pour les fruits اللي يتحطوا à température ambiante. Et pour décorer un peu le tout, j'ai rajouté une plante artificielle. Et pour finir, c'est une étagère اللي خديتها من la même gamme pour les bouteilles. على خاطر عندي beaucoup de bouteilles en verre que je garde surtout متاع الزيت باش كي نجيب الزيت من تونس نلقى فاش نحطو. Sinon في l'étagère نحط دبابز الحليب دبابز الماء toutes sortes de bouteilles. فيديو متاع اليوم وفات ان شاء الله تكون عجبتكم اي سورتو فادتكم واذا عجبتكم بيان سور ما تنساوش دو فوز ابوني داكتيفي لا كلوش وتحطوا لي ان بتي بوس بلو سور سو نقولكم تشاو تشاو.